আসসালামু আলাইকুম। আজি পবিত্ৰ ঈদ উল ফিতৰ আৰু মই আমাৰ অঞ্চলৰ ঈদগাহত নামাজ আদায় কৰিলোঁ আৰু ইয়াৰ ঈদগাহৰ যিটো সামগ্ৰিক পৰিৱেশ সেইটো আপোনালোকক দেখুৱাবলৈ এইটো ভিডিঅ' মই কৰিলোঁ। তো আহক ঈদগাহৰ এই পৰিৱেশটো আমি সকলোৱে উপভোগ কৰোঁ আৰু সকলোৰ কাৰণে দোয়া কৰিম ইনশাআল্লাহ। مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين. شيئا حلوا وسعوا إلى صلاة العيد وكبروا في الطريق السرة واستمعوا بعدها الخطبتين فتفوزوا في الدارين. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد